देश वाह महल बहुत अच्छा था। जिस पे फिदा है नूर मलाइक, जिस पर इरसा है कुर्बान, जिस पे फिदा है नूर मलाइक, जिस पर इरसा है कुर्बान, जिस पे फिदा को मेरी खताए लाख सही वापस कही रूह मुकद्दम माता है।
سوالا بہتر پالا روح قدیم آقا ہے اللہ کی بل کر اللہ بل کر خالد اپنے دیدہ دل سے بہت اچھا ہے بے شک خالد اپنے دیدہ دل سے قرآن کی تفسیر پڑھو بے شک خالد اپنے دیدہ دل سے قرآن کی تفسیر پڑھو خالد اپنے خالد اپنے دیدہ دل سے قرآن کی تفسیر پڑھو عشق کمر کز پیار کور با حسن کا لمبا سبحان اللہ سبحان اللہ سب بہت اچھا سبحان اللہ سبحان اللہ حسن کا لمبا شان شریعت شمع ہدایا دین کا پرچم آقا ہے اللہ کے محبوب مکرم سرور عالم آقا ہے